पासपोर्ट इतना गंदगी गेट पे पड़ा है। इधर जो भी बैठता है बस खा के इधर खाना। कॉल नहीं हो रही, मैसेज हो रहा है। चल रही है, बस चल रही है, पैनल चल रही है। ਉਹਦੇ ਤੇ ਵੀ ਨੈਟ ਚੱਲੇਗਾ, ਮੈਸੇਜ ਹੋਣਗੇ, ਕਾਲ ਨਹੀਂ ਹੋਏਗੀ, ਕਾਲ नहीं हो रही नेट। हाँ अस्सलाम वालेकुम। شجاع صبور و شخصیت مدافع کربلا، نشر دهنده فرهنگ امام حسین، افشاگر حکومت اموی و براندازنده صلح که در کوفه و شام شجاعانه ایستاد و دفاع کرد از نهضت کربلا، زینب کبری سلام الله علیها. تبریک عرض می‌کنیم این میلاد رو پیشاپیش خدمت شما و دعا می‌کنیم اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. خدایا به آبروی زینب کبری Mm-hmm.